سید ہاشم شاہ کدوں تے کتھے پیدا ہوئے؟ آپ دے والد محترم دا کی نام سی؟ آپ 1753 عیسوی وچ حاجی محمد شریف دے گھر مدینہ منورہ یعنی اس پاک سرزمین تے پیدا ہوئے۔ ہاشم شاہ دے کلام سسی انہوں نے ککارے دے نام نال کنہ نے مرتب کیتا؟ ڈاکٹر فقیر محمد فقیر نے ککارے نام دے نال انہاں دے مجموعے نو مرتب دیتا۔ ہاشم شاہ کنے سالاں بعد محمد شریف دے گھر جمعا تے آپ دے مرشد دا نام کیے؟ آپ 5 سال بعد پیدا ہوئے تے آپ دے والد نو ہی آپ دا مرشد درجہ ملدا ہے کیونکہ آپ نے انہاں دے ہاتھ تے ہی بیعت کیتی ہے۔ او کون سی جس دا علاج کیتا تے اس موضوع تھرپال تحصیل ناروال وچ ہاشم شاہ نو جگیر عطا کیتی مہاراجہ رنجیت سنگھ سن جنہاں دا علاج ہاشم شاہ نے کیتا تے انہاں نے انہاں نو جگیر عطا کیتی؟ کچھ تذکرہ نگاراں جدو ہاشم شاہ نو درباری شہر آکھیا تے ایس دی تردید کنہ کنہ شہراں نے کیتی؟ ڈاکٹر لاجونتی رام کرشن تے پروفیسر پریتم سنگھ نے اپنی تصانیف ہاشم شاہ پر وچ اس گل دی تردید کیتی کہ وہ آپ دا درباری شاعر نہیں سی۔ ہاشم شاہ دیاں پنجابی لکھتاں دے نام کی نے؟ سسی پنو، ہیر رانجھا، سونی ماہیوال، شیری فراد، قصہ محمود شاہ غزنوی، دوہے، ڈیورڈ، گنجل اسرار، مدنو فیض، سی حرفی، مداح پیر، ران پیر، دستگیر عبدالقادر جیلانی۔ ہاشم شاہ دیاں فارسی کتاباں دے نام کی سن؟ دیوان ہاشم، مسنوی ہاشم، چہار باغ ہاشم، گنج معافی یعنی فقر نامہ۔ ہندی وچ ہاشم شاہ دیاں لکھتاں دے نام دسو؟ گیان پرکاش، گیان مالا، سلوک، چنتا ہر، راجنیتی، پوتھی حکمت ورمل، ٹیکا پانچ گرنتھی۔ سندھ ریاست دا ایک شہر بھمبور دا حاکم کون سی جس دے گھر سسی پیدا ہوئی؟ اس دا نام آدم جام سی۔ سسی کدو جنم لیا؟ کیڑی شب سی مقدس شب؟ شب قدر دی رات نو سسی نے جنم لیا۔ آدم جام نے جدوں نجومیاں نو بلایا تے انہاں سسی بارے بادشاہ نو کی آکھیا؟ انہاں آکھیا کہ وڈی ہو کے عشق کرسی تے تھلاں وچ رول کے مرسی۔ جدوں بادشاہ نو نجومیاں حال دسیا تے اس کی کیتا؟ اس نے ایک صندوق وچ پا کے گلے وچ تویت پا دتا، نالے ہیرے جواہرات وی نال رکھ دتے۔ اس صندوق نو دریا برد کر دتا گیا، دریا وچ روڑ دتا گیا۔ جس دریا وچوں کڈیا او صندوق جس وچ سسی سی او دا نا کی سی؟ او دا نا اتا دھوبی سی تے اس کول اولاد کوئی نہیں سی۔ اس نے دھی بنا کے پالیا تے اس نے ایس کڑی نو صندوق وچوں کڈ کے اپنے گھر لے گیا تے اوتھے ان دی پرورش کیتی۔ مصور جدوں سسی دے شہر آیا تے سسی نے کس دی فوٹو ویکھی؟ او کتھوں دا رہن والا سی؟ سسی نے پنو کیچ مکران دے شہزادے دی فوٹو ویکھی تے اس تے عاشق ہو گئی۔ پنو دے پیو دا نام کی سی؟ اس دے پیو دا نام ہوت علی سی جڑا کیچ مکران دا شہزادہ سی۔ ریگستان وچ کس نے ویکھیا کہ سسی تپدی ریت تے مری پئیے تے اس کی کیتا؟ ایک بیڈاں دا چروان والا اجڑی نے ویکھیا کہ سسی مری پئیے تے اس قبر کڈ کے اس وچ سسی نو دفن کر دیتا تے اوتھے بہ گیا۔ پنو نو جدوں پتہ چلیا تے اس کی کیتا؟
ਉਹ ਵੀ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਨਿਕਲ ਆਇਆ ਅਤੇ ਕਬਰ 'ਤੇ ਆਇਆ। ਉਸ ਦੁਆ ਮੰਗੀ, ਕਬਰ ਖੁੱਲ੍ਹ ਗਈ ਅਤੇ ਉਹ ਵੀ ਕਬਰ ਵਿੱਚ ਜਾ ਪਿਆ ਅਤੇ ਉੱਥੇ ਹੀ ਉਹਦੇ ਵੀ ਸਾਹ ਪੂਰੇ ਹੋ ਗਏ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਇੱਕ ਆਸ਼ਿਕ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਨਾਲ ਜਾ ਮਿਲਿਆ। ਹਾਸ਼ਮ ਸ਼ਾਹ ਦੀ ਵਜ੍ਹਾ ਸ਼ੋਹਰਤ ਕਿਹੜਾ ਕਿੱਸਾ ਬਣਿਆ? ਉਸਦਾ ਨਾਂ ਕੀ ਸੀ? ਸੱਸੀ ਪੁੰਨੂ ਹਾਸ਼ਮ ਸ਼ਾਹ ਦੀ ਵਜ੍ਹਾ ਸ਼ੋਹਰਤ ਬਣਿਆ। ਨਾਜ਼ਕ ਪੈਰ ਮਾਲੂਕ ਸੱਸੀ ਦੇ ਮਹਿੰਦੀ ਨਾਲ ਸ਼ਿੰਗਾਰੇ, ਆਸ਼ਿਕ ਵੇਖ ਬਏ ਇੱਕ ਵਾਰੀ ਜੀ ਤਿਨਾ ਪਰਵਾਰੇ। ਅਤੇ ਕਿਸ ਦੇ ਕਲਾਮ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਨਮੂਨਾ ਏ ਇਹ ਸੱਸੀ ਪੁੰਨੂ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜਾ ਹਾਸ਼ਮ ਸ਼ਾਹ ਨੇ ਲਿਖਿਆ ਏ। ਸੱਸੀ ਜਦੋਂ ਪੁੰਨੂ ਮਗਰ ਦੌੜੀ ਤੱਤੀ ਰੇਤ ਨਾਲ, ਕੀ ਹੋਇਆ ਉਸ ਨੂੰ? ਉਸ ਦੇ ਪੈਰਾਂ ਥੱਲੇ ਛਾਲੇ ਪੈ ਗਏ ਕਿਉਂਕਿ ਉਹਦੇ ਪੈਰ ਬਹੁਤ ਨਰਮੋ ਨਾਜ਼ਿਕ ਸਨ। ਹਾਸ਼ਮ ਸ਼ਾਹ ਨੇ ਤਲਮੀਹਾਤ ਵਰਤੀਆਂ ਨੇ, ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਨਮੂਨੇ ਲਈ ਕੁਝ ਦਿਓ ਅਤੇ ਉਹਨਾਂ ਬਾਰੇ ਦੱਸੋ। ਸ਼ਾਹੇ ਸਿਕੰਦਰ, ਜਾਮ ਜਮ ਅਤੇ ਚਾਹੇ ਯੂਸਫ ਵਗੈਰਾ। ਸਿਕੰਦਰ ਤੋਂ ਸਿਕੰਦਰ ਆਜ਼ਮ, ਜਾਮ ਜਮ ਤੋਂ ਮੁਰਾਦ ਜਮਸ਼ੇਦ ਦਾ ਪਿਆਲਾ ਜਿਸ ਵਿੱਚ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਹਾਲ ਵੇਖਦਾ ਸੀ, ਅਤੇ ਚਾਹੇ ਯੂਸਫ ਤੋਂ ਮੁਰਾਦ ਉਹਦਿਆਂ ਭਾਈਆਂ ਨੇ ਯੂਸਫ ਨੂੰ ਜਦੋਂ ਖੂਹ ਵਿੱਚ ਸੁੱਟ ਦਿੱਤਾ। ਇਹ ਸਾਰੀਆਂ ਤਲਮੀਹਾਤ ਉਹਨਾਂ ਨੇ ਹਾਸ਼ਮ ਸ਼ਾਹ ਨੇ ਆਪਣੇ ਕਲਾਮ ਵਿੱਚ ਵਰਤੀਆਂ ਨੇ। ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਸਾਡੀ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਕਾਵਿਸ਼ ਪਸੰਦ ਆਈ ਤਾਂ ਕਮੈਂਟ ਬਾਕਸ ਵਿੱਚ ਜ਼ਰੂਰ ਦੱਸ ਦੇਣਾ। ਮਾਨ ਪੰਜਾਬੀ TV ਤੁਹਾਡੇ ਲਈ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਲੈ ਕੇ ਫਿਰ ਹਾਜ਼ਰ ਹੋਏਗਾ। ਅਤੇ ਇਹ ਸਾਡਾ ਕੰਟੈਕਟ ਨੰਬਰ ਹੈ, ਕੋਈ ਵਟਸਐਪ 'ਤੇ ਵੀ ਸਾਨੂੰ ਆਪਣੀ ਰਾਏ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰਨਾ ਚਾਹੇ ਤਾਂ ਕਰ ਸਕਦਾ ਹੈ।